پٽيل سائين نيلي ري سڱري توهان جي ڀاء سين ها ٿي گئي. وچ ۾ گلاب راضي ٿي ڳيا. نيلي اڳي ئي بات ۾ راضي اهي. مانجي اجازت بغير گلاب رتني راضي ٿي ڳيا. مئا پر پٽيا هيل. سڄو راڄ همي پٽيل سارنگ نه پيو سمجهي. اڀي اهو ڪٿ؟ ائين مه ٿئي ڪٿ گنگا رو رشتو به نه ٿي جائي. ها پٽيل سائين اڀاري ديڳ جيستائين تپسي اهي کان اڳ ديڳڙي وارا پورا ڪم ڪري ڄاسي. حاتم همي دير مه ڪر. جائي رامجي سي هيڪي بات ڪري پڇي ائين گلاب نه پڪڙ. مين ڪني حاضر ڪر، ڏيکان ڪيئن ٿو راضي ٿئي. پٽيل سائين جذباتي نه ٿيو، سوچي سمجهي پڇي ڪم ڪرو. گلاب نه ڇڏو، او ابا کان پڇي ڪير ڄاسي؟ ويچارو سهيري کل اهي. تون سڻا پڇي ڪي ڪران؟ تانجي من ۾ ڪي اهي؟ اڄ شام سوڌو جاسي گلاب ري گهر، چني، مٺائي ۽ لاڏي را ڳڀا ڏيڻ. ڪم ته سڀ سوڍيرا آهي. هٽاء اوهين رستي کان، ڪرو انهي شڪار. واهه فقيرياڻي واهه، تنهن ته اسان نه اڄ خريد ڪري ڇڏي. پٽيل سائين، فقيرياڻي جي هيڪي هيڪي بات لک ري آهي. سوڍيرو شڪار اڄ ڪرڻو پئسي. نه هوسي باس، نه وڇسي باسري. حاتم، تون فقيرياڻي نه رقم ڏي، پڇي ٻيجي تياري ڪر. شامرو اهي سوڍيرو قيمو قيمو ڪرڻو اهي. پٽيل صاحب نوٽا نه منهن ڏيکي مان جا ٿڪ ئي ختم ٿا ٿي جائي. او گلاب گلاب هو هوئي او گلاب گلاب هو هوئي. ڪوڻ هي ڪوڻ هي. سوڍو هون سوڍو. رو آ رو آ. ڏي سماچار سوڍو ڪيئن آڻ ٿيو. گهر گلاب منا ننڍي پٽيل ميليو آهي. ڳالهه پڪي ٿي ڳئي اهي. سارنگري، منهن مٺو ڪرڻ لا مٺائي کڻي آيو آهيان. ڏوڍا سائين، ابانا مبارڪ هووي. سارنگ سائين ري مڱڻي ري. گلاب، ابانا به مبارڪ هووي. بات پڪي ٿي. ڀڳوان ڀلي ڪرسي. جيئن ابان ڪيو. اها بات مٿي ننڍو پٽيل عمل ڪرسي. اڃا ابانا ڪا بات ڪرڻي اهي ته منا سڻاء. سوڍا سائين، ڏڌ اڳي ئي مٺو، وري اووي ۾ کنڊ پئي. واهه واهه، ڀڳوان ڪرسي سارنگ ۽ نيلاري جوڙي ڪامياب چاسي. گلاب، همي هون هلان ٿو. ٻه منٽ بيسو سوڍا سائين، امان نيلي نا لي گئي هي ڊاڪٽر ڪني. او آئي. چانهه ڪري پيتا جائو. گلاب، اي تڪليف م ڪر، من دير پئي ٿئي. تانجي مرضي. ڀڳوان خير ڪري. وڏو پٽيل گهڻي ماڻهوء سان پيو آهي. گلاب، مان جي سمجهه ۾ هي ته ننڍو پٽيل آهي. نه سوڍا نه، هي وڏو پٽيل آهي. ڏيک ڏيک. اري سوڍا تون منا اوڙکين ٿو؟ تون ڪوڻ آهان؟ اري سوڍا ڏر مٿي ته گدڙ به شير هوي ٿو. امي سوڍا، ويچاري بيعزتي ڪرڻ ۾ تنا مزو ٿو آئي. هون هيڻا به شير هان شير. اڀي مان جو ڪجهه به بگاڙي ڪو ٿا سگهو. اپڻي اي پليت زبان بند رک. تنا خبر هئڻ کپي. راڄ ري پٽيل سان ڪيئن ٻولڻ کپي. ۽ ڇورا منا سڻائڻ کان سوا لڪي ميٽ ٿا ڪرو. هون راڄ رو رکوالو آهان، آنجي نظر باز کان به تيز آهي. پٽيل سائين اهڙي بات ڪو آهي. پڇي هيڻا اچ سوڍو ڪي ٿو ڪري. بنا خبر منهنجو نانء آتم آهي، آتم. آتم، گلاب نا ممار، ويچارو غريب آهي. اپڻو ٻچو آهي، اپڻي راڄ رو آهي. آئي گيو اينهاري باتان ۾. ها پٽيل سائين، ايانا پٽي پڙهائڻ وارو سوڍو آهي. پٽيل سائين، اي بات ۾ ڪو شڪ ڪوهي، سڀ شرارت اي سوڍي ري آهي. اڙي ڇورا، اڀارا مانجي مار وسري ڪوهي؟ لڙ م ڪرو، منا اڀارا ڊپ ڪوهي. همين سڻا، ويچاري گلي ۾ هٿ گهتڻ سولو آهي؟ هيء واتري ٻڙڪ به ٻاهر مچاوي، نه ته تنا هون ڪو بخشان. هليو آ لڪي مائٽي ڪرڻ. ڪي ٿيو سوڍي نا، اتو ڏينهن چڙهي آيو، اڃا ڪو وريو. ٿي سگهي رات آيو هووي، مين سنڀاليو هووي، صبح رو ڪيڏانهن نڪري گيو هوسي. سوڍو منا سڻائڻ کان سوا ائين ڪيئن چاسين؟ منا لڳي ٿو سوڍو ڪٿي ڦاسي گيو آهي. منا سماچار لهڻ کپي. ڏڪري مان جي اهي، اي بات منا ڪرڻي اهي. چنا ڪو اختيار ڪو اهي. ڏڪري رڳو تان جي ڪو آهي، مانجي به آهي. زمين اٿلي جائي، هو ائين ڪرڻ ڪو ڏيان، هو رتني نا آسرو ڏئي ٻيٺي آن، گنگا گلاب نا ڏيس. هو اوء سڃي ڇوري نا گنگارو سنگ ڪو ڏيان، جيڪو سڄو ڏينهن پيو نوس نوس ڪري. آهي ڪي اوء ري گهر ۾ منا ڏيڪري بک مارڻي ڪو آهي. ڏک سک ڀڳوان ري هٿ ۾ آهي. تنا لالچ آهي، پٽيل نه سڱ ڏئي ڏوڪڙ ليا. هو ۽ گنگا ائين ٿيڻ ڪو ڏيا. تان جي ۽ گنگاري ڪو هلي. ڏيڪري نا ٻولڻ رو ڪو حق ڪونهي. هون جائي ٿو پٽيل نا سڱ رها ڪران. گنگا، اٿ ته هلان پاڻي ڀرڻ. گنگا، تون روئين پئي ڪي؟ مون اپڻي قسمت مٿي پئي روئان. تون سڻا، تي دير ڪٿي؟ بس گنگا، ڪي سڻان؟ همي اسان رو به ڀڳوان آهي. چري، هڪ ٻيجي سان سور سلڻ سين ڪجهه دل رو بار هلڪو ٿيسي. گنگا، منهنجي ٺهيل دنيا اجڙي گئي. منهنجا سپنا چڪنا چور ٿي گيا. مانجي دل ري دنيا برباد ٿي گئي. ڏکي وقت ۾ همت مان هارڻ کپي. مني سڻا ڪي ٿيو؟ نيلي، اي ته وڏو ظلم ٿي گيو. همي وڏو پٽيل اسان نا ڪو ڇڏي. همي رڳو سوڍي نا نه. گلاب نا. ۽ سارنگ ڏانهن به نقصان ٿي سگهي ٿو. گلاب ڏانهن نقصان ٿيو ته نيلي هو مري جائيس. ڏکي وقت ۾ اسان نه ڀڳوان نه ٻاڏائڻ کپي. سواري هلا سڀ ڀيڙا ٿي مندر ۾ دعا مڱڻ. ها گنگا، سواري هلسان. همين دلا کڻ ته هلون کوهه مٿي. پاڻي ڀري آئون. خدا اسان سين رحم ري اميد نه رک. اچ ته نه ماري پڇي دفن ڪرسان. مون ڪوٿو منگان اڀان ڪني رحم ري خيرات. ڪونهي پرواهه اڀان ري مارڻي منا. او ڊيڄڻ وارا ٻيجها هوسي. تون رحم ري خيرات منگي اسان ته نه ڏيسان. اسين رحم ڪرڻ سکيا ئي ڪونهي. تنهن مٿي رحم ڪرڻ سڄي راڄ سان ناانصافي ٿيسي. اري هون ڪڏهن ٿو ٻولان، مئن مٿي رحم ڪرو. ڪيول، منا اتو مارو، اتو مارو، جو اڀين برداشت ڪري جائو. اري وري اسان نا ڌمڪي ٿو ڏي. او ڇورا، ايئن نه صفا مارڻو ڪو آهي. ايئن نه لولو لنگڙو ڪرڻو آهي. منا اهڙو ڪرو مرڻ جي ڪري مري نه سگهي. اهڙي زندگي زهر ٿي جائي. آتم پڃري ۾ بند ڪري شينهن رو شڪار ڪرڻ مڙسي ڪوهي. اي ڇورا، اڃا تنهنجي دماغ مان ڪانه نڪتي آ وا. نڪري جاسي، نڪري جاسي ايري دماغ ري آ. اري ڇورا، ٻيو سماچار؟ ڪين گيو تان جو يار، تنا ته ڇڏاڻ به ڪو آيو. پٽيلي را سپنا ٿا ڏيکو. سوڍيرو سارنگ مٿي سر قربان اهي. هو آسي، ضرور آسي. هيڪ بات سڻو، شينهن بک مرسي. پر ڊڀ نه چرسي. منا ائين دوکو ڏئي قابو ڪرڻ ابا نه مهانگو پئسي، مهانگو. ٻڌا، مهسين پچائڻ واري رو انجام موت آهي. همين تان جي قبر هون ات ٺاهيس. اي تان جا ناپاڪ ارادا ڪونهي پورا ٿين. مون ۽ سارنگ اي معصوم ڌرتي نه تان جي وجود سين ڌرتي پاڪ ڪرسي. حاتم تون هين ڪر، اپڻا ماڻهو سڄي راڄ ۾ ڊوڙائي ڇڏ. جيئن او ٻيجو دودو سارنگ ملي، اوء نا به کنڀي کڻي آڻي ايئن ڀيڙو ڪريس. حاضر پٽيل سائين. ابهين الڪو م ڪر. ۽ ها سڻ، گلاب مٿي به نظر رکيا. يڪو کٽ تي ٻيٺو آ، روٽي جو آسرو آهي اجائون. مهمان تون ڪو آهين جو حجاب پيو ڪري؟ گهر رو ڀاتي آهي تو آڀارو پڇڻ حق آهي. هن ڇڏ، ملي ٿي ته نه روٽي. ڪڏهن ڪئي اهي؟ اڃا ڪو وري؟ گنگا گهمڻ ڪو گئي آهي، پاڻي ڀرڻ گئي آهي. جڏهن کوهه تي وارو ملسي، تڏهن ڀري آسي. اتني ته نه ڪاوڙ ٿي لڳي ته اپڻو کوهه خريد ڇڏ. تنهنجو دماغ خراب آهي يا تنهن صفا منا مڄون سمجهيو اهي؟ هر بات رو جواب الٽو ٿي ڏي. ابتي ماڻهو نه ابتو جواب ملسي. همين گهڻي تقرير م ڪر، پڇي جاء ڪا ڌنڌيري ڪر. تون ائين ڪو سڌرين، مين گهڻي برداشت ڪريو. تون وٺي پئي جائين. ابا هوش ڪر، ٿيو ڪي آهي؟ ابا نه هر وقت گهر ۾ جهيڙو، اتو ته اما ڏوهه ڪو ڪريو. ابي جاء لٺ ۾ ته هٿ گهتو. چپ ڪر ڇوري، منا ٿي سمجهائي، ڪريائين نه ڇولو، تنا نه ڪٽان. ابا اڃا ڪي رهيل آهي؟ ائين اما نه هون ڪٽڻ ڪو ڏيان. مروڪ ڇوڪري ڇڏ، ڪري دل ري مراد پوري. ايئرو ڏوهه ڪو آهي. ايئري دماغ ۾ ساهوڪار ٿيڻ جا خواب آهي. اما او خواب پورا ڪو ٿئي، اڌورا رهجاسين. چپ ڪر ڇوري، ڏوٿي هلي آ ناني نا سکاڻ. تون ٿي منا سمجهائين ڇوري. پري ٿي، هون مرضي رو مالڪ آن. اپڻي زبان ڪنٽرول ۾ ڪرو. ٻڌو؟ ديڪرا، خير ته آهي؟ ڪوڻ هتو گاڏي ۾؟ ڪي سڻاوان مان، اسين ته همي ڦاسي گيا. ڀايا، آهي خير؟ اساڻا سڻا. ننڍو پٽيل اٿو، سوڍيرا سماچار ليڻ آيو ٿو. پڇي تئين ڪي سڻايو؟ مين سڻايو، اسان نه خبر ڪو آهي. سوڍا اسان ڪني ڪو آيو. ڏيڪرا، اي ته تو چڱو ڪو ڪريو. اما مين ابانا اوهي ڏينهن ڪيو، بات اسان کان زور آهي. وڏو پٽيل ڏنگو ماڻهو آهي اما. خامخواه پرائي باهه ۾ ٽپو ڏيڻ صحيح ڪو آهي. ڏيڪرا، همٿ م هاري، ڀڳوان ڀلي ڪرسي. ننڍو پٽيلو آپاري مجبوري نا سمجهي ٿو. او بات اباري صحيح آهي اما، پر جڏهن به سوڍيري خبر کلي، وڏو پٽيل سڄي فلم اسان ري گلي ۾ هڻسي. وڏي پٽيل نا اها خبر ڪين پئي ته رات رو سوڍو اٿ چني مٺائي کڻي آسي. اما، همي اوويري رات ڏينهن ننڊ ڦٽل آهي. هر طرف اوويرا ماڻهو ڦري پيا. اووي ڏينهن جڏهن وڏو پٽيل آپڻا ڇاڙتا ۾ گنگا ڪني آيو هتو، اووي ڏينهن اسان نه ننڍي پٽيل بچايو. اڄ اهو گهوڙو نائڻ جو وقت آئي گيو آهي. مينا ۽ گنگا نه ملي ڪري ننڍي پٽيل نه سڄا سماچار ڏيڻ کپي. پڇي جيڪو ٿيو اووي نه چوسان. نيلي، تنا ڪهڙو فڪر آهي؟ ڪي پئي سوچين؟ ڏيڪرا، نيلي تان جي ٻيڙ آهي. ڀائرو فڪر ته اووي نا ضرور ٿيسي. ابي فڪر نه ڪرو. هون آپي سڀ بات نا منهن ڏيسي. او ابا ڀڳوان ڀلي ڪر. ڀڳوان ته نا همت ڏيسي. پر ڏڪرا ٿورو سوچي سمجهي هلي. ڪٿي هي نڀاڳا تنا نقصان نه پهچائي. اما جيڪو نصيب ۾ هوسي اهو ٿيسي. اما منا روٽي ڏي. ڀائي جائون مزدوري مٿي. ڪو اٽي پاڻي را پئسا ڪڍيائون. ڏيڪري، جا ڀايا نا روٽي ڏي.